بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ اے نصیحت منی مسلمانیں برات و گہارانی واسطہ 2-3 منٹ ءَ۔ ہنی ما گندگایاں بازیں مسلمانی لوگانی توکا، بازیں مسلمانانی کرا یک گناہے بئیگائیں و اے گناہ پہ فخر سرا کنگایاں و اے گناہ اظہار کنگایاں۔ ابر بزانے کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنے، کل امتی معافی الا المجاہرون۔ فرمائنے علیہ الصلاة والسلام گوشتے، منی درستیں امت گناہگارانی گناہ بخشگ بیاں، مگر ہما گناہگار کہ گناہ اظہار کن، اللہ یہ گناہ نہ بخشی۔ اے گناہ کہ بازیں مردم کنگا انت کہ آئی عربی ءَ عید میلاد گوشنتے، ہمے پیدائش ءِ روچ ءَ عید بنائینگ، ہمے تاریخ وہدے کہ بی، ہمے روچ ءَ عید بنائیننتے، محفل کننتے و تحفہ و گفٹ دینتے ہمے مردماں کہ ہمشی ءِ عید، بزاں پیدائش ءِ روچ ءَ عید۔ اے یک گناہے۔ اے جائز نہیں۔ اے مسلمانانی عید معروف ہیں کہ دو عیداں، یکے مزنیں عید، یکے کسانیں۔ و اے مسلمانانی کرا اتکا چہ کافرانی عادت و کلچراں۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، من تشبہ بقوم فهو منهم۔ گوشت، ہرچ قومی تو کلاگا کنے تو چمایان چی۔ خیال بکن، ہرچ قومی تو کلاگاں کنے تو چمایان چی۔ تو کافرانی عملاں کنے، تئی عمل بزاں چہ کافرانی عملاں۔ و نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا کہ قیامت روچ گوشتے، ما وہدے کہ اوشتاں وتی حوض کوثر کرا، منی ہنچیں امت لہتے کاینتے، گوشتے ملائکت آیاں گلیناں۔ من گوشاں گڑا امتی، امتی، اے بزاں منی امتاں۔ ملائکت گوشنتے، تو نزانے کہ ترا چی رند اشان چی کتا۔ خیال بکن، تو منی گہار، تو منی برات، تو منی چک، تو منی مات پتاں خیال بکنے۔ اگاں قیامت روچ شما گلینگ ببے چہ نبی صلی اللہ علیہ وسلم حوض کوثرا، ہمے وجہ و ہمے مال کہ اللہ سبحانہ و تعالی ترا داتگاں، اے یک روزگے اللہ ترا داتا، ہمے مال و ہمے روزگاں گوں اللہ تو اللہ گناہ کنگائے۔ چنچو مردم شدیگیں، ہمے مال نیستاں۔ چنچو مردم بیماریں، اے مالاں کہ تو پہ گناہ دئیگئے، آ درمان و دوائی زرت نہ کن۔ اے اللہ سبحانہ و تعالی اے نعمتاں ترا داتگاں، تو ہمے اللہ نعمتاں گوں اللہ گناہ کنگائے۔ منی دوستاں، مئے چشیں روچے کہ اللہ سبحانہ و تعالی اے نعمتاں پچ بگری چہ مارا۔ مئے چشیں روچے کہ ما محتاج بئیں ہمے زرانی۔ مئے چشیں روچے کہ ما دیر بئیں چہ نبی صلی اللہ علیہ وسلم حوض کوثرا چی ہمے عمل وجہا۔ و اے ہنچو ما گو جائز نہیں۔ اے یک گناہے تو کنگائے۔ اے چیزا بایدے ما مسلمان ترک بدییں۔ و اللہ سجیں مسلماناں ہدایت بدنتے۔ والسلام علیکم۔